ها بابا، بابا اهو ڀاڻ تاجڙو کڻي ٿو اچي ٽيڪٽر ڀري، سجاد کي پئسا ڏنا ٿا مانو. اچي ٿو پهچڻ وارو آ توهان سان بابا، پهچي ٿو نه. ٿورو سري به، ٿورو سري به، لان ٿي. هڪڙو منٽ هولڊ ڪر. السلام عليڪم بابا. وعليڪم السلام. ڇا حال آ سائين؟ خير خير. خير لڳو پيو آ نه؟ ها بابا. بابا هڪڙو ننڍڙو عرض آ. ها چئو. هي جوتو آ نئون اسان جو. جوتو آ. هي ٿورو ويڪائو آ سائين. هيٺ ڪر ٿورو هيٺ ڪر ها. ويڪائو آ سائين. اڇا. ها بابا. ڇو ٿو وڪڻين؟ بابا اسان مسافر آهيون پرديسي آهيون. اسان آيا آهيون پري کان ڪرايو کٽي پيو آ ٻار ساڻ آهن هاڻ چئون ٿا ڪنهن کان اسان وڃي ڪري پنون. ڪاڏو آيو آهين ڪاڏي وڃين ٿو؟ پري کان آيا آهيون سائين صفا پري کان آيا آهيون بابا. آهين ڪير؟ بابا اسان سمراڻي فقير آهيون اسان غريب آهيون. سمراڻي فقير غريب. هائو بس عزت وارا آهيون بس اهو عزت سان اٿندا ويهندا ٿورو ائين ائين سمجهه ته 15 20 جيڏي پنهنجو ٻني ٽڪرڙو آهي پاڻ ڪندا آهيون بابا. خانداني پنڻ وڍڻ وارا نه آهيون. هڪ ٻار ساڻ ٿي ٻيو بوٽ ٿو وڪڻي. مجبوري آهي سائين هاڻي مجبوري آهي هاڻي ڪاڏي اسان ٻارن کي درپدر ڪيون سائين. مان توکي ڪرايو ڏيان ٿو ائين نه ته وري وتين وري ٻين کان به پئسا. نه سائين نه نه بلڪل نه توهان ڪرايو ڏيندو ته اسان ڇو ڀلا ٻين کي ها. سڌو گهر هليو وڃ. گهر وينداسين سائين بلڪل. ٺيڪ آ. هائو ڀا بلڪل. حڪم آ حڪم آ تنهنجو ٻار ساڻ ٿي. ڇا ڪيون سائين مجبوري آ نه هاڻي ڀلا مجبوري ڪيو آ نه. 5000 جو نوٽ ٿي ٺيڪ آ. سائين توهان ته ڀلائي ڪري ڇڏيو قسم آ خدا جو. سڌو گهر هليو وڃ بوٽ پاء هلو. بوٽ نه وٺندو نه سائين. نه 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 بس هلو. هلو اچو ڀلا هتي پير ڌوئي ڪري پايونس ٿا اچو. هلو. اچو رنه اچو. السلام عليڪم چاچا. وعليڪم السلام. ڇا حال آ خوش آهيو بابا ٻيو خير لڳو پيو آ نه ادا خوش آهيو ٻيو خير آ نه بابا امن امان خير خيريت. بسم الله مولا توکي گنج ڏي بابا مولا توکي گنج ڏي. حڪم. حڪم ناهي بابا عرض آهي اسان جا ٻارڙا ڇاڻ هيا اسان سان پوء اسان جو ڪرايو کٽي پيو آهي بابا اسان انهي ڪري جوتا کڻي ڪري وڪڻون ٿا چون ٿا ڪو وٺي اسان کان ته مڙئي اسان گهر پڄون بابا. نه بابا جوتا ڪير اسان ماني ٿا کائون توکي جوتا ساڻ. پوء هاڻ ماني ته سائين تان کائو نه بلا شڪ کائو نه. نه بابا اهي اسان نه وٺنداسين نڪرو بس هي ٻار ساڻ جي هيڏا هي هو تون وتو آ جوتا وڪڻندو. سائين هاڻ ٻار ساڻ انهي ڪري ته مجبوري آهي نه بابا هاڻ. نه مجبوري ناهي هوڏي تنگ ٿئي. سائين هاڻ توهان کي سستو ڏينداسين ڪا ڳالهه ئي ناهي. اهو ناهي بس هلو اسان ماني ٿا کائون. معنيٰ توهان نه وٺندؤ سائين؟ نه اسان نه ڀلا هاڻ توهان ڪجهه پئسا ڏيو ته پوء هاڻ مڙئي جگاڙ ڪيون نه بابا. پئسا ٻئسا هلي هن ٽيم ۾ ناهي. هائو سائين. ها. ڀلا گنج ڏيندؤ سائين ڪا ڳالهه ئي ناهي اسان فقير ناهيون سائين باقي اسان پاڻ خانداني آهيون اهڙي ڳالهه ناهي اسان کي پنهنجي ابي ڏاڏي جو. پوء بوٽ ڇو کڻي بابا هاڻي بوٽ ان ڪري کنيا آهن ته هاڻي ڪرايو کٽي پيو آهي نه هاڻي ڪاڏي ٻارن کي درپدر ڪندا وتون سائين توهان به اڇي ڏاڙهي سان ڪجهه سوچيو ته سهي نه توهان سان جيڪڏهن اهڙي مجبوري اچي ته بابا پوء هاڻي توهان ڇا ڪندؤ يار هل تون ته هل رن. السلام عليڪم مولوي صاحب. وعليڪم السلام. ڇا حال آ بابا خوش آهيو؟ بابا ڪهڙو جوان اسان ڪي نڪتا آهيو توهان؟ اسان سائين سمراڻي فقير آهيون. اڇا. ها بابا اسان ٿورو هتي معنيٰ پري ويا هئاسين اسان ڪرايو کٽي پيو آ ٻار ساڻ آهن اسان سان ڪرايو کٽي پيو آ پوء چيوسين هاڻي هي ڪاٿي بوٽ وڪڻون بس ائين نڪتاسين سامهون تون چڙهي ويو آن بابا توکي دون ۾ نه معنيٰ مطلب توکي ڏيکاريون ته اهي جوتا وٺندين يا نه وٺندين بابا. شرم نه ٿو اچي ٻار ساڻ ٿو وتين ٿو پنن ٿو. شرم ڇا جو بابا ان ۾ شرم جي ڪهڙي ڳالهه آهي اسان پنهنجا عزت جي ڪري جوتا وڪڻون ٿا نه ته اهي جوتا توکي خبر آهي ته. هلو ڀاء هلو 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 هاڻي هلو هلو. بابا ڪجهه ته ڏي نه جا ڪجهه ڏي جا ڪجهه وٺ نه. بابا هل نه يار وڙهندين هل نه. ها هلي آ بابا هلي آ پاڻ پنڻو آ اسان کي ڇا ڏيندو. هي ڌنڌ وٺائي ٿو. جوان ته ڪيڏانهن ڪمائي پڻا روزگار ڪر وڃي پنهنجو ههڙو پني تي گذارو اٿو.